وارو ڪر وارو ڪر چائنا جي تالي مهانڊا سنڌ گورنمينٽ طرفان اسان جي گهر واريء جا جيڪي 25 هزار روپيا آيا آهن جلدي ڪڍي ڏي ڪو وٺي اچون راشن پاڻي وٽ آهيون چولو چٻاڙيندا. اڙي بابا ڊوائيس ڪم نٿي ڪري توکي پئسا ٻاهريان ڪڍرائي ڏيندس پر 5000 روپيا ڪميشن لڳندئي. ڄٽ جا پٽ جيڪڏهن ڊوائيس خراب آهي ته پوء آڱوٺي لاء ويٺو آهين هتي دڪان جي شٽر مهانڊا لڳي ٿو توهان ڊوائيس مافيا منهنجي هٿان مرندا وي هڪ ته اسان غربت ۽ ٻوڏ جا ستايل ٻيو وري توهان جون حرام پايون گهرو ته وڏا پادر ٿا ڇا تيڙي توهان جو ايترو مٿو خراب ٿي ويو آ جو وتاء غريبن جا پئسا ڪٽيندا. اهڙو چڙ نه داٻو وڃي ٻين تي ڪر، ڪارا ڪنهن جاء جا. جيڪڏهن 25 هزار روپيا ڪڍرائڻا اٿئي ته لائين ۾ بيهه 5000 روپيا ڪميشن لڳندئي. بابا جتي ڪٿي رشوت جو جان لڳو پيو آ، اسان گهٽ ڇو ڪيون. مان چوانء ٿو اهڙي تازي ڪندوسانء، مون کي به گهڻا ڏينهن ٿيا آهن ڪنهن کي مار ناهي ڏني، هٿن ۾ خارش به ٿئي ٿي. سمجهي وڃ منهنجي ڳالهه کي. اڙي بابا توهان جا شناختي ڪارڊ به ايڪسپائر آهن ۽ تنهنجي گهر واري جو فنگر پرنٽ به ڪم نه ٿو ڪري. او چري جا پٽ منهنجي گهر واري سڄو ڏينهن واري پني سان فنگر کي رڳڙيو آهي. شناختي ڪارڊ به اسان جا نوان ٺهيل آهن. اڙي بابا ڪيتريون به ڳالهيون ڪر ڪم رشوت کان سوا ڪونه ٿيندوئي ڳالهه ڪيان سڌي. ائين چئو نه اها دانگي شروع ۾ ئي ملي ڇڏيون ها توکي ڪٽ بابا 5000 هاڻي ڇا ڪيون هي سنڌ آ اڳي آصف زرداري اسان کي ٿورو لٽيو آ هاڻي توهان به لٽيو اسان کي اسان ته رشوت ڏيئي ڏيئي توهان کي هٿن سان هيرڪو ڪري ڇڏيو آ. اڙي بابا بنا رشوت جي تنهنجو ڪم ڪيون تون ڪهڙو منهنجي چاچي جو پٽ آهين. بابا پيسا ڦينڪ تماشا ديک، سيڌو ٿي ڪري لائين تي بيهه گهڻي ڪياڙي نه هڻ ۽ 5000 رپين جو جلدي ڪري ڪڙڪڻو نوٽ آڻاء ته توکي 25 هزار رپيا ڪڍي ڏيان. بابا جيتري تائين قائداعظم جو ديدار نه ٿيندو ايتري تائين ڪم ڪونه هلندو. سنڌ واسيو هاڻي ڏسو سڄو قصور توهان جو آهي هٿن سان توهان رشوت ڏيئي ڏيئي هتان جي هر محڪمي کي خراب ڪري ڇڏيو آ توهان جي ان غلطي جي ڪري ماڻهو ايترا ظالم ٿي ويا آهن جو سيلاب متاثرن جو مال به نه ٿا ڇڏن. هاڻي سجاڳ ٿيو ٻيلي سنڌ واسيو توهان کي اگر اهڙيون مزاحيه ڪٿي به ڪهاڻي سنڌي ڊوائيس ۾ مافيا ٻڌڻ جي لاء غريبن جا اسان جو پئسا يوٽيوب چينل کٽيندي سبسڪرائب نظر ڪندا اچي مهرباني. ان جي شڪايت فورن اعليٰ ادارن.